ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. مۇھاكىمە ۋە ۋەزىيەت. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۈڭلار. مەسىلەن، دېموكراتىيە، يەر شارى خاراكتېرلىك دېموكراتىك يىغىن، يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ۋاشىنگتوندا چاقىرىلدى ياكى ۋاشىنگتون چاقىرىدۇ. ھازىر 110 دۆلەت بۇنىڭ تەكلىپ قىلىنىپتۇ. ئۆتكەندە ۋەتەنداشلار بىز سۆزلىگەندە، پىرېزىدېنت سەي ئىڭۋېن تەكلىپ قىلىنامدۇ يوق، تەكلىپ قىلىندىمۇ دېگەن سوئاللارنى قويغان ئىدۇق. ھازىر سەي ئىڭۋېن، پىرېزىدېنت سەي ئىڭۋېننىڭ ئىسمى يوق، پەقەتلا ئامېرىكا تۇرۇشلۇق ۋاكالەتخانىنىڭ باشلىقى سۈي مېچىننى بۇ يىغىنغا قاتنىشىشقا ئورۇنلاشتۇرۇپتۇ. پىرېزىدېنت سەي ئىڭۋېن كەلمىگۈدەك ياكى دېۋىد ھورۋېدنىڭ ئېيتقىنىچە، خەلقئارا ۋەزىيەت مۇمكىن بولمىغانلىقى ئۈچۈن سەي ئىڭۋېن بۇ يىغىنغا كېلەلمەيدۇ دەيدۇ. بۇنىمۇ توغرا دەيلى. ھازىر جۇڭگو تەھدىت قىلىۋاتىدۇ، تەۋەككەلچىلىك قىلىمەن دەۋاتىدۇ. مېنىڭچە، بۇلارنىڭ ھەممىسى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا بىر پوپوزا، ۋەتەنداش، بىر پوپوزا. جۇڭگولۇقنىڭ خاراكتېرىنى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداشلار. بۇ پوپوزا. كۆرەڭلىك بىلەن پوپوزىنى بىرلەشتۈرگەن پوپوزا، ۋەتەنداش. ئەمدى قانداق قىلىشى ئۇ ئىككىنچى گەپ. بۇ قېتىم سىز، بىز ئويلىغان ئىدۇق، پىرېزىدېنت سەي ئىڭۋېن بۇ يىغىنغا قاتنىشىدىغان بولسا، تەيۋەن بوغۇزىدا ئالاھىدە ئۆزگىرىش ياكى تەيۋەن جەمئىيىتىدە ئالاھىدە بىر ئۆزگىرىش، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئالاھىدە بىر ئۆزگىرىش، ھەتتا شۇنىڭغا شۇنداق خۇلاسە چىقىرىشقا بولاتتىكى، تەيۋەننىڭ خەلقئارا ئورنىدا ئالاھىدە بىر ئۆزگىرىش بولۇشى مۇمكىن دەپ پەرەز قىلدۇق. مەسىلەن، تەيۋەن ياپونىيەنىڭ قولىدىن ئازاد قىلىنىپ، بىتەرەپ رايون قىلىپ ئايرىلغان كۈندىن باشلاپ، ياپونىيە ھۆكۈمىتى بىلەن شۇ ۋاقىتتىكى ئامېرىكا قوشما شتاتلىرى ئېلان قىلغان، ئىمزالىغان بىر شەرتنامە، سان فرانسىسكو خىتابنامىسى. ئۇنىڭدا بۆلەك ماددىلاردا نېمە دېيىلدى، بۇنى قويۇپ تۇرۇڭ. بىر جۈملە سۆز بار. خىتايچە نېمە دەيدۇ؟ تەيۋەن دىۋى ۋېيدىڭلۈن. يەنى تەيۋەننىڭ تەۋەلىك ئورنى بېكىتىلمىدى. يېقىندىن بېرى سىلەر كۆرۈپ كېلىۋاتىسىلەر، ئۈچ پارچە ئاخبارات تەكىتلەيدۇ جۇڭگو كومپارتىيەسى. تەيۋەن مۇناسىۋەت قانۇنى ۋە ئالتە تۈرلۈك كاپالەتنامىنى تەكىتلەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى. بۈگۈنلەردىن مەن سىلەرگە ئارىلىقتا بىر سوئال ياكى بىر گۇمانىي سوئالنى تاشلاپ كەتكەن ئىدىم. جۇڭگونىڭ بىر جۇڭگو سىياسىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىر جۇڭگو سىياسىتى ئوخشاشمايدۇ. بۇنىڭغا تەبىر يېقىندا بېرىلىشى مۇمكىن دېدۇق. تۈنۈگۈن بىر پارچە ماقالىدە كەپتىكى، جۇڭگونىڭ نەزىرىدىكى بىر جۇڭگو سىياسىتىنى ئامېرىكا قوبۇل قىلمايدىكەن. بۇ سىياسەتنىڭ مەزمۇنى تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى. ئىككىنچىسى، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى، ئامېرىكىنىڭ نەزىرىدىكى بىر جۇڭگو سىياسىتى تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى ئەمەس. بۇ پەقەت سىياسەت تەرىقىسىدە كېلىۋاتقان گەپلەر. شۇنداق دېيىلمىگەن بولسىمۇ، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېيىلىدىغان بىر جۇڭگو سىياسىتىنى ئامېرىكا قوبۇل قىلمايدۇ. بۇ يەردە دېمەك ئوچۇق دېگەن گەپ. تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. ئاشكارا ئوتتۇرىغا چىقىپ ئىپادە بىلدۈرسىمۇ، بىلدۈرمىسىمۇ، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. جۇڭگو تەكىتلەۋاتقان بىر جۇڭگو، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى. مانا ئوتتۇرىدىكى ئىككى دۆلەتنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كومپارتىيىسى ئوتتۇرىسىدىكى بىر جۇڭگو سىياسىتىدىكى پەرق، بىر جۇڭگو ئۇقۇمىدىكى پەرق بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداشلار. ھازىر نۆۋەت شۇ. ئەمدى سىز، بىز ئۈمىد قىلغاندەك ئىش بولمىدى. مەسىلەن، پىرېزىدېنت سەي ئىڭۋېن بۇ يىغىنغا قاتنىشالمايدىغان بولدى. بۇ يىغىن ئالدىمىزدا ئېچىلىدىكەن. ئۇنىڭ نەتىجىسى قانداق بولدى، شۇ ۋاقىتقا يەتكەندە كۆرەيلى. ئەمدى ھازىر كولبى يازغان بىر پارچە ماقالىدە نېمە دېيىلىپتۇ؟ جۇڭگونىڭ مەقسىتى تەيۋەن، تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش ئەمەس، بەلكى ئاددىي بىر ئىش، كىچىككىنە بىر ئىش، جۇڭگو ئۈچۈن ھېچنېمە ئەمەس. جۇڭگو شۇنداق قاراۋاتىدۇ. ياكى جۇڭگو شۇنداق ئويلايدۇ. مەقسەت دۇنيانى بويسۇندۇرۇش، دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىشتىن ئىبارەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ، يەنى كوممۇنىزمچىلار قۇرۇلۇش بىلەنلا، ئوتتۇرىغا چىقىش بىلەنلا قويغان شوئار پۈتۈن دۇنيانى بويسۇندۇرۇش. ھازىر پۈتۈن دۇنيانى بويسۇندۇرۇشتىن ئىبارەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ نىشانىغا ۋە سىياسىتىگە توسقۇنلۇق قىلىۋاتقان بىردىنبىر دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى. شۇڭا كولبى ئەپەندى نېمە دەپتۇ؟ جۇڭگونىڭ نىشانى، غەرىزى، سىياسىي مەقسىتى ئامېرىكىنى يوقىتىش. ئامېرىكىنى يوقاتقاندىلا جۇڭگو پۈتۈن دۇنياغا ھۆكۈمران بولالايدۇ، پۈتۈن دۇنيانى بويسۇندۇرالايدۇ. مانا گەپ مە يەردە كېتىۋاتىدۇ. شۇڭا ھازىر كولبى نېمە دەپتۇ؟ يەنە بۇ ئەپەندىم جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ھەربىي توقۇنۇش ياكى قوراللىق توقۇنۇش تەيۋەن مەسىلىسى ئۈچۈن پات ئارىدا يېتىپ كېلىدۇ دەپتۇ. بۇ بىر قىياستۇ ياكى پەرەزدۇ ياكى رېئاللىقنىڭ ئۆزىدۇر. ياكى رېئاللىق شۇنداق ھۆكۈم قىلىشقا مەجبۇرلىغان بولۇشى مۇمكىن كولبى ئەپەندىنى. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە بىزنىڭ ئالدىمىزدىكى ئىش، يەنى سىز بىلەن بىزگە 12-ئاينىڭ 9-، 10-كۈنى ئەتە يېتىپ كېلىدۇ، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەتنىڭ ئەھۋالى، ۋەزىيەت توغرىسىدىكى مۇھاكىمە مانا شۇنىڭدىن ئىبارەت، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.